We are gathered here not only to celebrate the beauty of music, but also to celebrate the incredible generosity and compassion of our community. Tonight, we have come together with a shared vision to provide hope, education, and a brighter future for 15 children from families living below the poverty line. The power of education cannot be overstated, and your presence here tonight is a testament to your commitment to ensuring that every child, regardless of their circumstances, has the opportunity to pursue their dreams. The Society of Saint Vincent de Paul was founded in Beirut, Lebanon, in 1860. Its main objective is to provide assistance to the poorer and supply them with their most urgent needs. Gathered in 50 conferences, volunteers and members, men, women, and youth, share their time and energy to make a difference in the lives of disadvantaged people all over Lebanon. As for our own conference, which we represent tonight, the Santa Gianna Conference, it was founded in Ashrafieh, Beirut, in February 2017, a conference of young, committed, and dynamic volunteers. The conference works with families in need in the regions of Ashrafieh, Rmel, Marem Khayel, Jemaize, Jatewe, and Karantina, regions of Beirut which were precisely the most affected by the fatal explosion of August the 4th. We are thrilled to be here with you tonight for this fundraising concert. I want to express my deepest gratitude to RAND, a Lebanese musical band formed in 2013 by three siblings, Yusuf, Lili, and Jamal Abu Hamad. Building on their studies at the Lebanese National Higher Conservatory of Music, they create a unique acoustic sound with piano and vocals. The concert is donated by them and will feature their original songs and timeless Oriental oldies. RAND is accompanied by Kamal Mur'us on accordion, Suhail Elias Andri, and Norar Daghlian guitar. Behind the scenes, countless hours of hard work and dedication have gone into making this event a reality. I want to extend my sincerest thanks to our dedicated team who have poured their hearts into planning and executing the concert. Your selfless efforts have made tonight possible, and we are immensely grateful for your unwavering commitment. I must also acknowledge the support we have from the American University of Beirut for including this fundraising concert as a part of the Zaki Nassif Program Festival, Remembering and Discovering, whose support has been the cornerstone of this endeavor. Your belief in the potential of these young lives is the driving force behind this concert. A special acknowledgement and thank you goes to Dr. Nabil Nassif and Mrs. Madonna Jinde for your efforts. They are investments in the future of our society. I would also like to thank Mr. Jean Gibran and his team from Sound People, Mr. Steve Berzchol and his production crew, and Mr. Pierre Frem for the makeup. But tonight, we must remember the true heroes of this evening. The 15 children whose futures will be better secured because of your kindness. They are the reason we have gathered here, and they are the future we are collectively shaping. Your contributions will break the cycle of poverty and empower these children to dream, achieve, and succeed. In a world that sometimes seems divided, tonight is a beautiful reminder that when we come together for a common purpose, we can create miracles. Your presence, your contributions, and your shared commitment to making a difference fill us with hope and gratitude. Thank you from the depths of our hearts for being part of this incredible concert. May the harmony of tonight's music and the warmth of your generosity inspire us all to continue making a positive impact in the lives of those who need it the most. Enjoy the night, and may the melodies of hope and education continue to resonate in our hearts and in the lives of the children we are privileged to support. Thank you, and may your kindness echo through the years to come. Without further ado, we are thrilled to welcome to the stage RAND.
qui joue sa valse triste aux grands éclats de Piaf et d'accordéoniste. Tu fais rêver Schumann, se balader Chopin. Tu me rends mélomane, me remplis de chagrin. C'est pourtant Mendelssohn qui chante le printemps, comme ces grands mots qui sonnent en disant prends ton temps. C'est une lettre à Élise, un grand rêve d'amour. Loin de moi la maîtrise, je veux vivre toujours. Vivre, vivre sans aimer, comme mourir sans crainte. Vivre, vivre sans crever, comme rêver sans complainte. Vivre, vivre sans. Comme la sagesse d'écrire qu'on a bien fait d'aimer, comme la chaleur de croire qu'on pourra tout garder, je vis sans perdre espoir de pouvoir m'enflammer. Garde-moi avec toi, conduis-moi sur ta route, guide-moi mon amour, fais-moi perdre mes doutes pour comprendre un beau jour la justesse et l'espoir qu'en vivant certains soirs. كيفكن؟ ناح؟ مبسوطين؟ مرتاحين؟ اوكي نحن راند اوريدي يعني عرفوا علينا بالبداية يوسف على البيانو أنا بالنص ليلي وجمال عشمالي. نحن فرقة موسيقية تألفت ب 2013 يعني من يومين ب 12 الشهر بصرنا 10 سنين فعم نحتفل معكم لهدول 10 سنين. شبنا جمال شابت شيبة يوسف عن فات تسلم تسلم فأهلا وسهلا فيكم كتير مبسوطين أنه أنتم معنا وهيدا الوقت بليز غنوا غنوا معنا انبسطوا تسلوا ولتس هاف فن فيف كلمات فانسون فونفير ألحان كلهم ألحان حبيبي كل تواضع تسلم تسلم Thank you.
سقعت خدك بتقلي هيك بتحلى ليالينا انا وانتي عتلي حبنا عم بيكبر فينا سقعت خدك بتقلي هيك بتحلى ليالينا اول ما غيبة قلنا مروفة الاولى احنا اول ما غيبة قلنا مروفة الاولى احنا شو كيف الأجواء؟ أول ما غيب كلمات بدك هلأ كل واحدة بدك تقولها؟ أكيد لأنه بدنا نعطي كريدتس تسلم للكتاب والملحنين كلمات الياس الحايك وحضرته وألحانه الياس الحايك إذا بتوقف بليز الياس هون؟ هلأ رح تلاحظوا ليه وقف لأنه هو كاتب معظم الأغاني شكراً لي 10 سنين هلأ رح نكمل بزمن تاني من كلماتي وألحن
هلا رح نكمل بأغنية ناطر حب. هذه آخر غنية لقلنا أصدرناها هيدي السنة، الغنية رقم 11. قديش في اتحمل بعد ناس ما بيوفوا بالوعد، معقول كان لازم ننفصل او نبقى ونتمسك بالاصل؟ من بعدك يا حبيبي بدك تعرفينا سيد جمال على الأساتذة يلي انضموا. جون منبلش بالأعتق أستاذ كمال مرقص على الأكورديون. هلأ بيناتكم ما بعرف مين الأعتق. أستاذ نورير داغليون على الجيتار، سهيل الياس على البركشن. Thank you.
فكري ابدا ولا طبعك على طبعي ابدا انت ما بتشبهني ابدا انت ما بتشبهني بشي فكرك مش على فكري ابدا ولا طبعك على طبعي ابدا انت ما بتشبهني ابدا ما بتشبهني بشي شو صاير لك كلمات الياس الحايك وألحانه قلتي حاجة جافي يا أجمل بنت
شفتك واقف قدامي شو حكيت لك ضاوي كلمات عشفافي جمعتن انت قلت لي حاجة جافي يا أجمل بنت وقت طلعت بعيونك قلت لك انت انت اللي قلبك قاسي شو اشتقت لك انت اللي قلبك قاسي شو اشتقت أطربتينا اختي بالكوليس أهلا حلو حلو قالت قدام عبعينة إلي خبرنا القصة خلينا جوا تخبر خبرنا قصة الغنية تع تفضل زقفولو لا يركض يركض مصبار مش حاسي بحساب المسرح مالي يا مالك قالت قدام عبعينة وشو علاقة نجوى كلها بس قالت قدام عبعينة كنت بفترة من الفترات من زمان اجاني عرض تروح على دولة من دول الخليج فمضينا الأوفر وكل شيء وعساس مسافرين يوسف الصديق العزيز صديق العمر بدق للوالدة هونيك نهار وبقول لها انه شو صار وين وليات وشو صاير فيه كنت انا بعدني عم ضب الشنطة فعم بخبرني الخبرية ونحن كنا بالسيارة طالعين عم بقول لي دقيت لأمك وقالت لي والدمعة بعينها ونزلت يا لطيف يا لطيف بلشنا انا عم بغني على السياره هو حده وعم نكتب وكتبناها وقتها على فاتوره من فواتير الكهرباء اتمنى غاليه بوقتها كان حالا ميرسي هلا حضي حالك لصعود تاني على المسرح فكتبناها بالسياره ورجعنا لحلناها وهلا بتشوفوا النتيجه قالت والدمع
حدا ما عنده حدا بالهجرة؟ مين عنده حدا بالهجرة؟ لبنان يا لبنان. خبرينا ليلي عن هيدا نسيت أغنية نسيت. نسيت أغنية بتخبر عن أنه مش ضروري الواحد يكون عنده بارتنير بالحياة يكون مبسوط، وأنه الفرحة بتنبع من جواتنا شو ما كان في قصص حوالينا عم بتصير. يعني هذا الشيء بده كتير wisdom وماتوريتي بالحياة، أنه ما بيجي دغري. تفضل يوسف لحنا. فهذا كان أول تعاون بجمعنا مع الست ليلي، شو رأيكم؟ خليونا نسمعوها بعدين. لا بس شو رأيكم بالفكرة أول شيء؟ أنه فكرة التعاون بتحبزوها يا أم لا؟ أنه هيك إخوة حدا يلحن حدا يكتب، أو بتفضلوا أنا أكون عم بكتب ولحن؟ زقفولو حرام زقفولو. يلا نحن عطول يعني شرف إلنا حضرتك تلحن. تسلم تسلم تسلم. هلأ جمال جاي دورة بعد شوية، ما فيك تعطيك ريدتس لخيك. شكرا. شوفك بالبيت هلا فرجيك. يلا
عودة للياس. الياس الرابع بيناتنا فيكم تعتبروا. فكرت أغنية لإلي لحالي. يلا خبريهم معلي خبريهم كيف صارت القصة وكيف انشقيت على الفرقة. يلا. عندي جمهور جمهور. حلو. حلو كثير. هون متكتلين بس هون كمان في بارت اللجنة الدولية للصليب الأحمر. يلا. زملائي بالعمل وأحبائي ورفاق الحياة والأيام الطويلة موجودين هون بكثرة فشكرا. دونك فكرت هي سابع أغنية لإلي خاصة ببرات أغاني راند وكتبها الياس الحايك ما حبينا كثير نغير و بيضحك ولحنتها أنا وهيدي آخر أغنية لإلي. تفضل أستاذ. جاهزة؟ تفضل. شكرا. برافو الياس. ثانكس. بنت الشلبي I'm not.
بتلاحظوا بكونسيراتنا إذا مش عم نغني الأغاني تبعنا منكون عم نغني أغاني لأشخاص طبعوا فينا، منهم زكي نصيف ونصر شمس الدين والرحابنة ووديع.
هول الأشخاص نحن ربينا عليهم، وبالتالي أكيد يعني مارون وأليس كانوا على الكاسات، فلو ما هن ربونا على هذا على هالموسيقى ما كنا نحن بأغانينا طلعنا المودرن إذا بدكم فيرجن تبع هول الأشخاص اللي أثروا كتير فينا وطبعونا. فمشتاق لهم، إنه أنا بشتاق، إنه بحب كان يكون بعصرنا في أشخاص هيك بعد، في أشخاص بيكتبوا وبلحنوا بهالقد شغف. فشكراً، رحلوا كلهم بعد في فيروز. صح، فشكراً لهول الأشخاص مطرح ما كانوا. شكراً جمال. انتروديوس. أنا بعدني هون. حلو، حلو كتير. هلأ رح نكمل بأغنية رح أبقى من كلماتي وألحاني. خبرينا على هاي، تفضل. اطلع فيها أنا بنتر أنا. بما أنه أنت كتبتيها وكمان تعاوننا سوا، تفضل. حكي من قال كلماتي وألحان الكبير يوسف أبو حمد. طول بالك، شوي شوي. مش عايزيني على العشاء اليوم.
حكي من قال بكل مواقف يعني هاي كتبت بالماضي البعيد. بتعرفوا وقت تكونوا بعلاقة مع حدا وتفكسوا العلاقة بتعملوا هيدي قاعدة الفكسة، بتعرفوها؟ حدا مش عملها؟ فبتصيروا تحكوا ماضي وانه عملت هيك عملت هيك شلخت لحالي. مهم توصل لاخر شيء كل واحد يرجع على بيته. هلا انا رجع على البيت اكتشفت انه في حكي ما قلته، فكتبت الغنية، اكتفيت بالغنية. فإليكم حكي من قال. يلا نوراير هو الدائل سولو بالتسجيل باستوديو، استحضرناه على المسرح إنه مش معقول حدا غيره يدق السولو.
هلا بدنا نرجع نستحضر استاذ الياس عمول معروف معلي اخر مره، لانه نحن على طول بنخبر هيدي القصه تبع هالغنيه، بس بما انه استاذ الياس والست نجوى والست عبير، عبير هون اوكي، بما انه الموجودين معنا فافضل تطلع الخبريه منهم، لانه هن صله الدم مع الكاتبه ايميلي خوري. تعا خبرنا عن ايميلي. يلا حمسو. اصبت يا ميرسي. في قبل ما خبركم عن ايميلي، بعشر سنين مرقوا مع هالاصحاب العزيزين على قلبي، لازم هيك بكلمتين صغيره عيدهم بهالعشر سنين. حلو. طلعوا معي امبارح بعد ما نايمنا الاولاد. عشر سنين مرقوا، رنت الموسيقى رن، غيرت وجددت مفتاح السول جن، اطربت وغنيت توجع القلب كن، وزدت للمكتبة اعمال شو مرتبة للوطن العربي ولا عالم الفن. حلو. كل التوفيق بعشر سنين لبعدين. شكرا شكرا. ست ايميلي، ايميلي خوري هي ستة، بتكون والدة امي الموجودة هون معنا. نجوى. منها تعلمت ومنها تشبعت الشعر، وهي كانت تصلح لي وهي كانت تعلمني كيف نكتب الشعر وكيف نوزنه على الريتم، وعندها بمكتبتها أشعار مدفونة بس يوما ما إن شاء الله بيطلعوا، من تراتيل ومن أشعار رومانسية، بس حب يعني ضيعوي، حب طاهر قليلنا نلاقي منه. وهلأ اللي رح تسمعوها هيدي الغنية، أكيد لولا ألحان يوسف ما كانت طلعت هالغنية، ولولا هالأصوات ما كانت هالغنية أجمل من ما كتبت. شكرا لكم. شكرا. خلق خلق ما بقى ينزل عن المسرح حبة ما شاء الله. الإلقاء الغير شكل. هاي كتبت الأغنية بالأربعينات، يعني هلأ رح تلاحظوا كيف كلماتها شوية مختلفين عن الكلمات اللي نحن مستعملهم بأيامنا هذه. شكرا إيميلي.
بس بدي أقول بعد شيء عن كيف بحبك. نحن ما بنعرفها لإيميلي، يعني إيميلي سبقتنا إلى دنيا الحق بال2007، صح إلي؟ فنحن ما تعرفنا عليها، وصلونا الكلمات من الياس، بس الكونكشن صارت هيدا هيك، كيف إنه من كلمات عرفناها بفرجت لغة الفن والموسيقى لغة قوية وفيها تربط الحضارات وتربط الأجيال بين بعضها. فبس بس هالفكرة. شكرا. حلو حلو. لبنان الإيمان. قبلها بدك تتشكر. مرحلة التشكرات هي أهم مرحلة بالكونسير لنا أنا برأيي، لأنه مثل ما هيدا الشيء شفتوه ما كان صار لو ما جهود الكل. الجهود بذلها المنظمين وفريق العمل الأيوبي، شكراً على استضافتكم باستضافتنا ببيتكم. سوسيتي سان فانسان دو بول كونفرنس سانتا جنة، شكراً على التنظيم وعلى الدعوة إنه اخترتونا. نادين خطون جون فيرست، شكراً على الكافتانز، ما بعرف إذا موجودة معنا نادين. thank you so beautiful thank you. و أنتو الحضور، يلي لو ما في حضور ما في مسرح، ما في performance بالنهاية. so شكراً للي صار معنا من بلش معنا من 10 سنين، واللي إجا بنص الطريق، واللي مبارح تعرف علينا، واللي اليوم تعرف علينا، وأكيد منحب تضلكم معنا تنروح من حي هدا نسير عند إيميلي. وآخر شكر اللي هو أكيد الموسيقية، سبق وشكرناهن ومنكرر الشكر. وآخر وأهم شكر هن أليس ومارون أبو حمد، أستاذ مارون كان كل عمره يقوم دغري بلا ما أقول له، هلا عم يستحي. يا حبيبي مارون بينا أندو تروا. أليس أمنا، بس أليس بالضيعة، ما حبيت قاش كثير شو ببيروت روح عملوا فن لحالكم. فأنه أليس بالضيعة ما بعرف إذا حضرتنا حضرت على الفيديو كول، بس أليس ومارون هن الأساس بتربية أولاد أبو حمد وما أصبح لاحقاً براند. فشكراً، يعني الله يقدرنا تنكر فيكم. لبنان الإيمان، حذروا من كتبها. فوالا كتب الياس للوطن للبنان، ولحنا يوسف بس كان بالغربة كمان، تعرفوا الغربة بتخلي الشخص هيك يشتاق للوطن، بيطلع معه قصص كتير لذيذة. فطلع لحن لبنان الإيمان، هيدا كانت أول أغنية لقلنا وحبينا نهديها للبنان، لأنه لبنان إلى الأبد يعني لا يزول. فشكرا لبنان كمان. شكرا. I'm
بيقول الطير بيغني خلف خيوط الشمس، وقالوا صباحك جني ليلك يحكي الهمس. يا لبنان بدي قلك نجومك مزيني ضيعاتك، كل نجمة بتقول بحبك بصيفك وبسقعاتك. شو حلو الصبح سهرة من عشي، صخرك وديانك. لو برمنا كل الكون ما في مثل تراباتك، ولا حتى في من لو بحرك صخرك وديانك. ولا مننسى طيبة شعبك الحامي تاريخك ومجدك، عأرزك احفرنا اسمك، عأرزك احفرنا اسمك، عأرزك احفرنا اسمك. لبنان